ميهڙ، پنجاب جي ٻوڏ ۾ ميهڙ ڀرسان ڳوٺ لونگ مهيسر جا پنج ماڻهو ڦاٿل آهن، جنهن جي چوڌاري ٻوڏ جو پاڻي اچي ويو آهي، متاثرين پنهنجي عزيزن سان فون تي رابطو، وارث سخت پريشان، وفاقي حڪومت کي واٽسن پاران ڦاٿل ٻوڏ جي پاڻي مان ڪڍڻ جي اپيل ڪئي آهي، انهي حوالي سان ٽيليفون لائين تي موجود آهي ميهڙ مان عوامي نيوز جو رپورٽر عبدالرسول. جي عبدالرسول وڌيڪ تفصيل کان آگاهه ڪجو ڇا تفصيلات آهن. پنجاب ۾ آيل ٻوڏ جو سلسلو هلندڙ آهي جڏهن ته ميهڙ واسي ميهڙ لڳ لونگ مهيسر واسي شبير پرويز تيمور شمشير ۽ فياض جن جو پنهنجي وارثن سان ٽيليفونڪ رابطو پڻ ٿيو آهي سندن جو چوڻ آهي ته اسين ڪافي ٽائيم کان ٻوڏ جي پاڻي ۾ گهيريل آهيون اسان جي ڪو مدد ڪرڻ ڪا تيار ناهي اسين وارثن کي اطلاع ڪيون ٿا ته اسان جي مدد ڪئي وڃي جڏهن ته وارثن پنجاب حڪومت ۽ وفاقي حڪومت کي سندس عزيزن جي مدد جي اپيل ڪئي آهي. مهرباني تفصيلات کان آگاهي ڏيڻ لا. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.